ماذا أملاخ لمون نسيو شو جاب هيري بارخ هاليلويا سكي خنتلينا كبرين جاب هيري هون جاب هيري تحبسوا زمدوا قال أتنسوا زوالو عب هيوتنا إذا خونوا سكي لو مدماك جاب هيري وحسابه بقالوا منفسوق بزحنا خنتلينا كبرنا هاليلويا جابير يبارككم مزمران تباركوا هاليلويا جابير نمسكنك لنا ويتا خبرنا هبك نسخة هي ويخاك جابير قالك نزل عالم صنيعو زنبر قال يمو اتتماليز تباهلك جابير املاخ تاريخ كوينو ايترفن كوم يكونن جابير لوموني زاربنا لو إمك جابير أملاخ قدوس قالكا نزن لومي زخون نعلة نجرات بنا كتبار خلنا نتصلي لنا جابير ويتا بلعهم كم زترفوك جابير قويتا سرايت أملاخ بقويتا بإيسوس كريستوسم قالكا عنقلنا منفس كاخسن بشم يسوس كريستوس نتصلي لنا جابير قويتا سرايت أملاخ معلتنا بارخ قالنا بارخ جابير أبو بقيتا بيسوس كريستوس آمين هاليلويا يسوس ود أملاخي محرتو اسكبلو نزل عالم ينبر يما محرتو يتودن آمين هاليلويا جابير سنايو جابير سنايو هاليلويا رديت أملاخ يولو مدما بهيو تنبير النازلو حاليوت أملاخ يو أبزي كنمت غير زلو كابانا زخوني يلبون هاليلويا بتعنا كنبر فقد أملاخ سلا زخوني أبيتو يقارنا تفتحين كنمت رديت أملاخ سلا زخوني كابانا يكونن هاليلويا حبحيبوني تغناخينو كم مرعت عينو عغماري نفسي تتنكي غلا كابصحي واعي أسليل الله يمسكن اللي نقح اللاويي بروخ مفكري قويتا يسو بتزحالفت أمينيو زوجك قويتا تدقي فيو زلمدني عوت زلمدني بخنافو سيرو أساقرني بخنافو سيرو أساقرني هللويا يسوس ودام لاخي كورين جابير يون جابير مساقر يامين جابير أساقر نالو هللويا هرتو يتودن كبرين جابير يهون حزير حسابينا كنكافل جابير لو مدما نعنا زبلو زمدبو حساب اللوي كبرين جابير يهون نسوم بروخاتهم كبرين جابير يهون استوعلو اي تستوعلو اتي نسوم تزاربو زعي زسلت قال الله اباهم كبرين جابير يهون امو جابير يبارككم جابير يبارككم انكو حقسوكم مرأكم بتحني آمين سلازم مرأكمني يبزح لكم مرأكم نيركم زحلفة بزيح الله يالله كبرين جاء به ريحون هاليلويا أينا يبزيحون تدعينا تستمرنا حسب تستقفلنا يو قال نسوينا خنكس اللومي بزعبا اتي أحوات إنه أحوات بحد حبيرهم كنبرو خندي سناين تعمني وزبولو زمار داويت اتا بحاده تبل حسابو سينا إنا تخافلنا نيرنا بحاده مالت مئكاب تأكيبهم تراي بحاده علامة بحاده حساب بحاده رأي زي كونسني بمترناف تراي ينبرو نيرم فقر زي بلوم علامة زي بلوم سبات من تخين قوون زبل حساب إنا تخافلنا نيرنا لومي دقيمنا نوعينا هنقصلو مسهلو ازي كنيات
ልደት ዝተሓሓዝ ዓይነት ሓሳብ ኮይኑ ግን ኣብኡ ኬርና ኣብቲ ዝሓለፈ ተኻፈልናዮ ኣዊና ክንዛረብ ክብሪ እግዚኣብሔር ይኹን ንሎሚ ሕፅር ዝበለ ሓሳብ ምስኡ ዝተሓሓዝ ኮይኑ እንታይ ኢና ክንካፈል ካብ ሆሳኢና ናብ መስቀል ወይ ከዓ ስቆሎ ዝብል ሓሳብ እዩ እቲ ንካፈሎ እንታይ ኢለ ካብ ሆሳኢና ክሳብ ስቆሎ ዝብል ሓሳብ ኢና ክንካፈል ዘሪት ሓዊ ኣብዚ ክዝርጋሐለይ እዩ ወንጌል ማርቆስ ምዕራፍ 11 ካብ ሓደ ጀሚርና ክሳብ 11 ክንነብብ ኢና ክብሪ እግዚኣብሔር ይኹን ሓቢርኩም ሳይት እንተዳ ነቢብኩሞ ጽቡቕ እዩ ማለት እዩ ወንጌል ማርቆስ ምዕራፍ 11 ካብ ሓደ ክብሪ እግዚኣብሔር ይኹን እቲ ዝሓለፈ ዝተኻፈልናዮ ሓሳብ እዚ ሕጂ ንካፈሎ ካብኡ ኣዝዩ ርሑቕ ኣይኮነን ክብሪ እግዚኣብሔር ይኹን ስለዚ ነንብቦሞ ናብ ኢየሩሳሌም ናብ ቤት ፋጌ ናብ ቢታንያ ኣብ ጥቓ ደብረ ዘይቲ ምስ ቀረበ ድማ ካብ ደቀ መዛሙርቱ ክልተ ለኣኸ ኦኬ ክሳብ 11 ኢና ንቀፅል በሎም እውን ኣብ መንፅርኩም ናብ ዘላ ዓዲ ኪዱ ኣብኣ ክትኣትዉ ከለኹም ብኡ ሰብ ዘይተወጥሖ እሱር ፃዕብ ክትረኽቡ ኢኹም ፈቲሕኩም ከዓ ኣምፅኡለይ እዚ ፃዕብ ዝብል ዘሎ ኣድጊ ንምዃኑ እዩ ወይ ከዓ ዒሉ ገለ ሰብ ከመይከ እዚ ትገብሩ ኣለኹም እንተበለኩም ጎይታ ይደልዮ ኣሎ ኢልኩም ንገርዎ ንሱ ከዓ ብኡ ነጀው ክሰዶ እዩ እሺ ከይዱ ነቲ ፃዕብ ድማ ኣብ ደገ ኣብ ጥቓ መንገዲ ተኣሲሩ ረኸብዎ ፈትሕዎ እውን ካብቶም ኣብኡ ደው ኢሎም ዘለዉ ሓያሎ ከዓ ኣቶም ፃዕብ እትፈትሑ እንታይ ትገብሩ ኣለኹም በልዎም ከምታ ኢየሱስ ዝበሎም በልዎም ንሳቶም ከዓ ሓደግዎም ኦኬ ነቲ ፃዕብ ከዓ ናብ ኢየሱስ ወሰድዎ ክዳውንቶም እውን ጠየቕዎ ማለት ጠይቂ ይገበርሉ ምዃኑ እዩ ንሱ ከዓ ኣብኡ ተወጠሐ ኦኬ ብዙሓት ድማ ኣብቲ መንገዲ ክዳውንቶም ኣንፀፉ ካልኦት ከዓ ካብ ኣእዋም ጨጨንፈሩ ሰሊዖም ነስነሱ ቅድሚኡ ዝኸዱ እውን ደድሕሪኡ ዝስዕቡን ከዓ ዓው ኢሎም ሆሳኢና ብስም እግዚኣብሔር ዝመፅእ ብሩኽ እዩ ዓው ኢሎም ብስም እግዚኣብሔር ዝመፅእ ብሩኽ እዩ ይብሉ ኣለኹ እንታይ ኢሎም ሆሳኢና ብስም እግዚኣብሔር ዝመፅእ ከመይ ገይሮም ዓው ኢሎም እሺ እታ እትመፅእ ዘላ መንግስቲ ኣቦና ዳዊት ብርኽቲ እያ መንግስቲ መን መንግስቲ ኣቦና ዳዊት ሆሳኢና ኣብ ኣርያም በሉ ኢየሱስ ኣብ ኢየሩሳሌም ናብ ቤተ መቕደስ ኣተወ ንኹሉ ግልጽ ኢሉ ምስ ጠመቶ መሲዩ ነበረ እሞ ምስቶም 12 ናብ ቢታንያ ወፀ ኢየሱስ ክርስቶስ ወዲ ኣምላኽ እዩ ኢየሱስ ክርስቶስ ናብ ከተማ ኢየሩሳሌም ኣድጊ ተወጢሑ ክመፅእ እንከሎ ክዳውንቶም ኣውፂኦም ኣብቲ ኣድጊ ኣቐሚጦሞ ጠይቆሞ እንታይ እዩ ጠይቂ ማለት ምናልባት መብራህ ዘድልያ እንትደኣ ኮይኑ እዚ ኮፍ ኢልናዮ ዘለና ሰድያ እቲ ኮፍ ኢልናዮ ዘለና እንታይ እዩ ጨርቂ እዩ ንዓና ኮምፎርት ምእንቲ ክኾነና ምእንቲ ክስማዓና ተባሂሉ እዩ ተገይሩ ሓፂን ኣይኮነን ምእንቲ ከይኩርኩሓና ኢና ጌርናዮ ዘለና ልክዕ ከምኡ ድማ ነቲ ኣድጊ ከምኡ ተገይሩሉ ኣሎ እቲ ሰድያ እቲ ኣድጊ እንተደኣ ተሓሲቡ እቲ ጨርቂ ድማኒ እቲ ኮፍ ኢልናሉ ዘለና እቲ ጠይቂ ማለት እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብኡ ተወጢሑ ይኣቱ ኣሎ ሓደ ክዳውንቶም ኣብ መንገዲ እናኸደ እንከሎ ናብ ኢየሩሳሌም ክኣቱ ከዓ ክዳውንቶም ነቲ ኣድጊ ክሓልፍ ገይሮምሉ ኣለዉ ጨንፊሮም ከዓኒ ከምኡ ገይሮም ኣለዉ ማለት እዩ ክብሪ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ይኹን እዚ ኣብ ዘመንና እንታይ ዝበሃል እዚ ቀይሕ ማታ ከምኡ ማለት እዩ ናብ ቤተ መንግስቲ ክኣቱ እንከሎ ዝገብርሉ ንሓደ ክቡር ሰብ ክብሪ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ይኹን ስለዚ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ብኣዝዩ ክቡር ሓጎስን ደስታን እንታይ ገይሮም ኣለዉ ተቐቢሎም ኣለዉ ናብ ከተማ ኢየሩሳሌም ክኣቱ ሓድሽ ሰብ ኣስተውዕሉ ሓድሽ ሰብ ናብ ጎይታ መፂኡ ምስ ተባሃለ ካልእ ላይፍ ዝነበሮ ኣብ ቤት ኣምላኽ ምስ መፀ ከመይ ጌርካ ኢኻ ተቐበሎ ከመይ ጌርካ ክትቕበል እያ ዌልካም ቱ ደ ኪንግደም ኦፍ ጋድ ኢና ንብሎ ምሽ እንቋዕ ብሰላም ናብ መንግስቲ ኣምላኽ ኣተኻ እንቋዕ ቤተሰብ ኣምላኽ ኮንካ
إلكا بفشختا بحجوز بدستا إخا ويلكم تجبره كبرين نقول يسوع كريستوس يقول إيشي كلا حسب كان نبينا وانجيل ماركوس أبي حسنا يزلنا معرف عسر تحمشته أبز وانجيل زي معرف عسر تحمشته كاب كوزري شدشته كاب كوزري شدشته أوكي ببعل لدت زلمنو حدا كابتم أسرات انتاي ببعل لدت كسالي لدت بزخون اللو جيزي زلمنو حدا كابتم أسرات يفتح لهم نبره منيو تنقص تاي قبرنيرو أسرات ببعل لدت يفتحون يرميم جن حدا كابتم كفتحوا زدليوم سبات يوم زلمنو تنقص كم رجوا عيكونن إيشي شو عته مستم قارو زجبرو عبت قارون نفسي زقتله قارو مالت بأسي عقرقر ربشا مخانيو أو نيرو نمبر 1 كمر ما نتايرلو سب زقتله بربان زبحال تأثيرو نبره إيشي أتوم هزبي دما ديبهم كم تعلمادهم كجبرلهم كلمنو جمرو لما دالهم تايو أسور كفتح لهم كلمنو جميرا مالو إيشي إلاتوس كأ أتوم ليك أونتي كهنات بغن أتوم أحلفهم كم ذهبوا فليتو نبرة أما نتي نجوس أيهود كفتح لكم دو تدليو اللهم إلو ملا سلم نمن نجوس أيهود من يزبل دلو إلاتوس نمن تاي كأسر نمن تاي كألفو دلي مالو يفلت الله بغن أتيو بسمعيت يوم كم إزقابل زلوا حتى نسيخ فتح زلوا بربانا يكونن بناي إلاتوس رديتيو قلنا سم نيسوس كريستوس كسك اليوم نبربان ولا يفتح نتمع جرجر نتقتل نفسي صباح نكوكو قتلوا لهم إلى خوني جن بقصو يفتح إيشي إلاتوس جنا كم بعدش إيشي أتوم ليك أونتي كهنات جنا نتوم هزبي نبربان كفتح لهم كل منو أجرجرهم من يمزيهم ليك أونتي كهنات أتوم لك أنت غانات نتهزبي نعو مسانا هو بلو نزل نقول زي نلمنا نبربان يفتح لكم زي مسانا حبرو يمزبلو زلو دبس حب دمس باللجا سلازو خونه مالتيو إيشي وتم لك أنتي إلو أوكي بيلاطوس جنا كم بحدش نزل نقول أيهود التبلوغ أنتايك جبرو تدليو اللهم إلو ملا سلم حرائي نبربان تغفتحي نزل نقول أيهود مالتني يسوع كريستوسي أنتاي جبر الدليل لهم إلهم أوكي أسمعوا نساتهم جنا سقلوا إلهم كم بحدش تقدروا أنتوي عو إلهم يوم هوسانا إلهم ميلان يرنا نتعاوى سعوا الله إلكم نيره حجيها تقدرهم أنت هيقولوا له سقلوا إذا تعاو تبل أفتاني هوسانا زنبرت معرف عسرت حدن أبزي أدلا تقدرهم تبل حسب حدا عينت حسب ملأختن إيزلون تسورن مالتيو كبرين جاء بيريون لك كم عويلهم سقلو إلهم تقدرهم مالتيو لك هم هو ساينا بسم جاء بير زمت نسو بروح يخون النابلو تقدرهم نبي يرساليم كأتو جيرهم ملو زجرمكم نوي حق زي أيكونن ناي حمش تمعلتينكو حسرتي أنت معلتات هو ساينا إلهم مسني أني لم كأس الله زبل زلوا سباتهم من يوم كأنت رأيكم كله حزبكوا يكونن اسم يوم كوب علم إتن هو ساينا زبالة لسانات سي أنت هاي بلا الله سوء الله مبرقاتي حواتي أنت هاي تملأت أنت رأينا نتي نعبز خفل نكو على بيت أملاخ متقها نكو عود أملاخ كونكا نكو عسم كاب مزجب هي وتتزحفه إلنا نقبله حاونا سي هو ساينا إلنا يتينا أنت أهلنا خوينا سقلو دون بلالنا نسقلو دلنا نعوز أل نسقط على نفسي سلازي بلا مالتيو كبرين قوي يسوع كريستوس يون سلازي نتزمت حاونا سي سقلو مبال على ديو أبزي زي بروحات مغنياتو أكوباتنا نحن زلنا حبرت يبلنا نيلنا بزحلفه كومون ترى أخوينو حبرت أنت عليه هاليو سقلو مبال أزيق الليليو مغنياتو إزم سبات زيوم تثبيت هاللوم سقلو زبلهم تلو مغنيات اللومي كبرين قوي يسوع كريستوس يون انتهيت مغنيات انت رأينا أفتح حلف معرف ريني لنا
أفتح معرف 10 حدا مالتيو أب قصر 10 حدا أنت هيلو مالو I mean أب قصر 10 معرف 10 حدا خوينو أتا تمص منغستي زبل نغوس كون امس بيو زلو مغزاتي بيلاطوس انتي كونو مالو مغزاتي روماويان أزي خبيلو مالو حرنت يدليلو ناصنت يدليلو كافتي أرعوت ناي روماويان نص أزوزهم نغوس يدليلو أتا نغوس زي منيو يسوس كريستوس أتا تمص زلا منغستي أبونا داويت برختي إياه يسوس كريستوس ود داويت مهانو يأمنو يقبلون يرميم أزي نغوس كون بيو زلو ود نغوس كاب نغوس عليت سلازي خونه نغوس إيو زخون سلازي نسون تاي كون اللو كم مغزاتي روما حارا زوز عنايو أمو انتاي هنا expect نقبر نيرنا نحاده نبيت أملاخ زمت السب انتاي هنا نتسبين نيرنا خاو قلدو نتسبين نيرنا هنا بروحات اتتزميتنا خي انتاي خابسب انتاي خاد تسبن ترائلنا نايسب نجر نايسماي نجر يكون كان تسبه مدراوي نجر يخاد تسبه حلافي نجر يخاد تسبه يسوس كريستوس نايزل عالم نغوس ناي كلهم نغستات كون دا ايزمت امبر روماويان قمتيلو نغوس نخون ايكونن متيو نغوس نايزا مدرزي انو مخان ايكونن متيو سلازي ازو داويت زبال زلو انتايو نغوس كون يصبيولو اتا هوساينا تبل حسب انتايا كوتاس ادهن مالتيو ادهن نص اغبر أوصانا حرا غبرنا امزبلو زلو كبرين غويتا يسوس كريستوس يون كمزي إلهم ولكم زغبرو سب يوم سقلو زبلو زلو اوكي كبرين غويتا يسوس كريستوس يون هاليلويا يسوس كريستوس ود املاخ ايو يسوس كريستوس ود املاخ يو امين اسكي كبرين غويتا يسوس كريستوس يون اوكي او ابز معرف 15 زلو خاني أفتا قدر 13 انتايم غيرم عاو إلهم تقديرم إلنا لنا عاو إلهم 13 14 أنا بعرف 15 أم معرف 15 خوينو قدر 13 14 رأيو لب ودسب انتاي مسل زسبيو نجر كويسينو كاب قوي تاسوس كريستوسي تزبيتهم انتايو نغوس كوينو نروماويان حرا قبرم كاب روماويان كوزوم يسوس كريستوس نغوس ايكونن أمسا كيزي أب بيلاطوس ينغوس أوكي بيلاطوس نتزلو نغوس غمتيلهم يسوس كريستوس كنغوس ودلي مالو انتايله نتزلو نغوس غمتيلهم أوزي أمسني علوا غيرهم نتنغوس زي كونه كنغوس ودلي مالو يسوس كريستوس أوكي بربان حاتيو نتحات أوزيهم نتحات زي كونه حات كغبرو خاي دليلو يسي نغوس زي كونه خنسو بحيل خنغسو حات زي كونه خاني حات اتغبرو دليلو نتي نغوس زخونه بيلاطوس عليهم نتحات زخونه خاني بربان كاخوصو دليلو كبرين غويتا يسوس كريستوس يكون رايو ابز 13 نساتهم غنا سقلو إلهم كم بحدش تقدروا زي تقدروا تبل زلا حساب كمتا هو ساينا ود أملاخ إلهم زوتونا بيروساليم 14 دما إيلاطوس انتاي كفو غبره بلوم نساتهم غنا እንደገና عاو إلهم كأسقلو يبللو بقى علل نابلو أسين نابلو welcome زبلو زنبرو انتاي غيرم عاو إلهم لك حمو بتشدرتا بعوتا سقلو النابلو يربش له يعقرقر له بزح دمسي يخونا له تدمس تنتاي يقبر له نخسكل بقى حراي يبل الله ملأختو كومتي وين بيلاطوس بليت حلمك وترى وين سبيتو بقى أبيد صادقزي أبرس صادقزي إتكا أي تحوس أي تقطع عيلاتو جن السو جزائي نتهزب سلز نبره نتهزب خاء زلمة دولمات سلز نبرو كسمعوني رو مالتيو قديتا إينيرو كبرين قويتا يسوس كريستوس يون سلازي كسكلو دليوم زلو تكندي على مؤم انتايو هوسائنا زبولو يغريتا بسم إجاء بهير زمتس بروخ يخون كوتاس أدحن زبولو زلو على مؤم تايلنا نغوس منتي كهون مدراوي نغريو سمايو نغر أي فلتونيم زرعيو زفلتو زتعمو نغر يبلو من بك أمريرو مالو جزءات ناي روماويانيو كبرين قويتا يسوس كريستوس يهون سلازي نحنا
رايو زم سبات زيهم زقودلهم نجر مجزعتي زبزحهم حرق قبرهم بيزلو دليتهم باقوم نسي سلازي نحدا حوها أبيت أملاخ نزلوسي قال نجر كوي خد تبي زلها مالتي زخون نجر كحجزك حجز رايح خد تبي أنت لا تأكيد كهالي هاوينكا كاوت تبيه تقربوا نجرتي رأينوني جروبات كلها ناش جروبات أبزي نمنتاي دي خمس حانت تسبكي نمنتاي دي خمس حادث تب نعهاز مسل ترايزي كونسني قلت تتعاقم مسل زخونكم كايخم قلت تقمي أتتقمي من زود الكا إيه تحط حجي حبرت أنت العدي هاليو تقم أنت العقودي لا سؤال لا أتمزق مالتي كبرين قوي تاسوس كريستوس يكون تمالي مسمن دي حتى بقنيركا مسمن دي حتى بقنيركي هوسعينا كوين يرشعو قلت تقمي مسجود له سؤال له كوينو بقى نعوز سلة قتال نفس نديو سؤال له مالت قوتي له مو مالتيو سقي له مو كايم قالوا كوي كونن سلازي نحو هاد سأل أخياسي سقيل كايو يحوات زي مثل أين نزارب زلنا أتقن دم الأختين نسي مالتي كبرنا أملاخ يكون يسوس ود أملاخيو سلازي تثبيتنا خمسة جزياوي نجارات حلاف نجارات منتي كدقفنا خوني يقولون وانجيل يوحنس معرف 10 تغلته قصر شومنته حدا سؤالولو كال مخنيات نما نري على نابزي كبرين قويت يسوس كريستوس يون وانجيل يوحنس معرف 10 تغلته قصري 10 تو شومنته نمنتاي يوم هوسعينا زبلوه كلاينت بين ري علينا كبرين قويت يسوس كريستوس يون سلازي إتهم هزبي أزي تأمرات أزي مقبارو سميعهم كقبلوا يقريتا وزقوا انتاي أزي تأمرات أزي مقبارو سميعهم ماشي شعوب فريساويان نحد حدهم حانتي يوكا كم زي تسلطوا تريئوا اللهم إنه بعلموا ددعريئوا يسعب الله تباهلوا رأيو زيهم هزب زيهم هوسعينا زبلو ددحريو يخد نيرم هوسعينا زبلو زلو كنقص وصل الدليو حدا نتبي زيهم كا تامرات يقبريو سلد سمعو ايوم نتم هوسعينا زبلو زلو نيسوس كريستوس نمر اي زسعبهم زلو كلهم حبيرم يسي رأيهم كلته عينت قوجل لي امابزي هوسعينا زبلو زلو عينا يقوجل لي لنا كنقص وصل دليو سبات نيرم حدا توم قال اي جوجل دماني هوسعينا زبلو زلو انتايم تأمرات زدليو تأمرات زرايو هيلين دريفانس بروفيسي زبحلو عينت نغرات زدليو سباتيم انتاي خات صبه اب كال عدي اغلغال نيرو ابز مصي مستباله وي كا اغلغالي الو كونفرنس مستباله سي انتاي خات صبه هوسعينا دي خاتبلو ابز غون ابز عدي غون اغلغلنا دي خاتبلو ويس كاو نزمص تأمرات يخات صبي انتاي تصبيت أنت زي رخيب كهيخ سقولو دي خاتبلي تحسب كبرين قويت يسوس كريستوس يون أبزي كندي سبات الله إلنا كلته لك عكمو نقويت يسوس كريستوس أفتم عرف 15 سقولو نخوبلو من يوم اتهم لك أنت خانات حدا جوجل خوينهم نتهزبي قال أي جوجل غيرهم ملو حدا عبي جروب حدا عبي جوجل مسريتهم مالتيو عبد دمس خوينو سلازي إذا عبد دمسي هو ساينا إلو نتاختما أسمعي والله مالتيو أزيب أكوب هزبي كساب يورساليم زعات ولو attention كساب يورساليم زعات ولو تاجير مالو كراون تام أوزي مالو سلسليعم تاجير مالو تعرف من تخلف أو ديو مالو عم أفتي من جدي أبي يتيمو كساب يورساليم أزن نجبرو سلزي نسخانتي حو خازلو كساوشتي لبخا كساوشت بيتك يأتي خيط خوني خاكوني رأيموني بزح مسرات نايبت كاجلس كالوت تكون تخليها بزح دم حجيس كيا تكون تخليها نسون حجيس كخوني خيليو وتم كساوشتي يروساليم زتو هو ساينا نابولو كنا أنتم من نادربيو تأيكس سايو سبات تاجرهم كأني كساب قول تاخاني سؤلو نابولو خاخيدم مالو الناس عرفوه الناس لخعوه طفنا بولولو الناس وردوه تاجرهم كساب قول تا كبرين قوي يسوع كريستوس يون سلازي كساوشتي بيت كاز أتوز قرب كايو حوها زنبرسي حبرتك كون النيركا مالتي سؤلون تدعيلكا انتاي نيركا سمعيتيو
ኣብዚ ዘለዉ ሰባት እንታይ ናላ እቶም ተኣምራት ሪኦም ዝስዕቡ ዝነበሩ ግጥም ኩዕሶ እግሪ ንፈልጥ ኢና ሓቂ ነው ኩዕሶ እግሪ ሲ ክዕዘቡ ኮፍ ኢሎም ሰለስተ ሰባት ነይሮም እቶም ክልተ ነታ ሓንቲ ጋንታ እዮም ዝድገፉ ንኣብነት ተስፋ ንበላ ኦኬ እቲ ሓደ ከዓ ነታ ሓንቲ ምሕረት ትበሃል ጋንታ ከዓ ይድግፍ ነይሩ ሽዑ እቲኦም ክልተ ካብቶም ክልተ ነታ ተስፋ ትበሃል ጋንታ ዝድግፉ ነበሩ ሓደ እንታይ ገይሩ ደቂሱ ምስ ደቀሰ ደጋፊ ናይ መን ናይ ተስፋ ምሕረት ዝበሃሉ ጋንታ ጎል ገይሮም ጎል ምስ ገበሩ እንታይ ገይሩ ወይ ከዓ እንታይ እዩ ሸቶ ኣመዝጊቦም ሽዑ እቲ ደጋፊ ናቶም ጎል ኢሉ ዓዊሉ ጨዲሩ ትደቅሱ ነበረ ሽዑ ሰንቢድ ተበራቢሩ እንታይ ኮንኩም ኢሉ ጎል የትዮም ኢሉ መን እዮም ጎል የትዮም ከይፈለጥን እሱ ከዓ ተሲኡ ከዓ ጎል ኢሉ ከዓ ጨዲሩ ማለት እዩ እዚ ልክዕ ከምኡ እዚኦም ከዓኒ እቲ ክስቀል ዘለዎ ብዓላማ ዝሰቕልዎ ዘለዉ ሊቃውንትን ካህናትን ዚ ንምንታይ እዩ ክስቀል ትቅንዲ መልእኽቲ ኣይፈልጡን እዮም ከምኡ በሉ ኢሎም ስለ ዝጎስጎስዎም ጥራይ ስቆሎ ይብሉ ኣለዉ እቶም ሆሳዕና ዝብሉ ዝነበሩ ከዓኒ ከንግስዎ ይደልዩ ነይሮም ግን ተኣምራት ክሪኡ ዝደለዩ ዝመስሎም ዝነበረ ሰባት ከዓኒ ተኣምራት ክሪኡ ይስዕብዎም ነይሮም ነቲ ሆሳዕና እንታይ ገይሮሞ ኣድሚቖሞ ኢየሱስ ክርስቶስ ወዲ ኣምላኽ እዩ ክብሪ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ይኹን ስለዚ እንጌራ ዝበልዑ ሰባት ተኣምራት ዝረኣዩ ሰባት ሂሊን ዝረኣዩ ሰባት ፈውሲ ዝረኣዩ እዮም ዝስዕቡ ነይሮም ክብሪ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ይኹን ሳልሳይ ነጥቢ ንምንታይ እዩ ሆሳዕና ዝበሉ እንተዳኢልና ኣብ ትንቢት ዘካርያስ ምዕራፍ 9 ስለዚ ሆሳዕና ዝብሉ ዘለዉ ምክንያት እንታይ እዩ ትንቢት ምእንቲ ክፍጸም ክብሪ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ይኹን ዘካርያስ ምዕራፍ 9 ቁጽሪ 9 ስም እግዚአብሔር ቅዱስ እዩ ሃሌሉያ ኣትጓል ጽዮን ኢየሩሳሌም ምዃኑ ኣትጓል ጽዮን ኣዝኺ ተሓጎሲ ኣቲ ጓል ኢየሩሳሌም እልል በሊ እንሆ ንጉስኪ ንሱ ጻድቕ መድሓንን ትሑትን እዩ ኣብ ኣድጊ ኣብ ጻዕብ ኣድጊ ተወጢሑ ናባኺ ይመጽእ ኣሎ ኦኬ እዚ መድሓን እዚ እዚ ንጉስ እዚ እዚ ትንቢት እዚ ክፍጸም ስለ ዘለዎ እዩ ከምኡ ገይሩ ዝኣትው ነይሩ ኦኬ ካልአይቲ ጥቕሲ ድማ እንታይ ንሪኢና መዝሙር ዳዊት 118 25 ክሳብ 26 118 መዝሙር ዳዊት መጽሐፍ ቅዱስ ክዛረብ እንከሎ ኣብ ትንቢትን መዝሙርን ነቢያትን እትጻሕፉ ሁሉ ምእንቲ ክፍጸም እዩ እዚ ኩሉ ፕሮሰስ ዝሓለፈ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ስለዚ ነቢያት ብሉይ ኪዳን ዝተነበይዎ መዛሙራት ዝተዘመረ ንኸንቱ ኣይኮነን ትርጉምን መልእኽትን ዓላማን ዘይብሉ ኣይኮነን ወእግዚአብሔር ኣድሕን ኮታ እዚኣ እንታይ እያ ሆሳዕና ማለት እዩ ኣድሕን ኮታ ኣታ እግዚአብሔር ኣሰልጥን ኮታ እቲ ብስም እግዚአብሔር ዝመጽእ ብሩኽ እዩ ካብ ቤት እግዚአብሔር ንባረኸኩም ኣለና ኣሜን ስም እግዚአብሔር ይባረኽ ስለዚ እዚኣ ትንቢት እዚኣ ድማ ክትፍጸም ኣለዋ ሳልሰይቲ ጥቕሲ ናይ መወዳእታ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 12 ትንቢት ይፍጸም ኣሎ ሆሳዕና ተባሂሉ ኢየሱስ ክርስቶስ ናብ ኢየሩሳሌም ያእቱ ኣሎ ክብሪ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ይኹን ኦኬ ዮሐንስ 12 ካብ 9 ክሳብ 15 ሃሌሉያ ኦኬ ድሕሪዚ ካብ ኣይሁድ ብዙሓት ሰብ ኢየሱስ ኣብኡ ምህላው ፈሊጦም መጹ ነቲ ካብ ምውታት ዝተንስኦ ኣልዓዛር እውን ክርእዩ እምበር ምእንቲ ኢየሱስ ጥራይ ኢሎም ኣይኮኑን እዚኦም ዝመጹ ዘለዉ ሰባት እንታይ እዮም እቶም ተኣምራት ዝረኣዩ ሰባት እዮም ኢየሱስ ክርስቶስ ሆሳዕና ተባሂሉ ናብ ኢየሩሳሌም ዝኣትወሉ ዘሎ ግዜ እዩ ግን ሆሳዕና ብስም እግዚአብሔር ዝመጽእ ብሩኽ እዩ ንኽብሉ ኣይኮኑን ከንግስዎ ደልዮም ድማ ኣይኮኑን እዚኦም እንታይ እዮም
ተአምራት ዝረአዩ ዝደልዩ ህዝብ እዮም ክብሪ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ይኹን ስለዚ ሆሳኢና ምባል አጆኻ ምባል ዌልካም ምባል ምፍቃር ገለ ምሻሎ ንጥቕምኻ እዚ ኩሉ ንጥቕሚ ንኻልእ ወላ ሓንቲ ይኮነን ንረብሓ እዩ ጽጉዕ እኮ ይብለካ ይሰብ ይቐርበካ እኮ ይሰብ ዋው እኮ ኢሉ ኣፕሪሼት ይገብረካ ጥቕሚ ስለ ዝደሊ ጥራይ እዩ أزيا كلاليا نعانة مسواتي خدسواسي كلاليا تقوم دليها زخون يخون نجر كتجبر تخيلها نفلت عندنا عبيت نجارات من تخفز أملنا عبيت صحفتات انتهي زقبرها بعدنا قبا حقي زعمو منقستي بقبو بفتاو ببلع انتهي يخون يفرسون يرهم مالتي جنزب سلزي وزحو ما يكونن جن እንታይ ደኣ ንጥቕሞም እዮም ገንዘብ ዝህብዎ ነቲ ሰብ ኦኬ ክብሪ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ከቢድ ግን እንታይ እዩ ስቐሎ ሆሳኢና ምባል ቀሊል እዩ ስቐሎ ምባል ንሰብ ክትቆትሎ ቀሊል እኮ ይኮነን እሞ ከዓ እንዳኣወጅካ ክብሪ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ይኹን ስለዚ አንቱም ሆሳኢና ትብሉ ስቐሎ ምባል እዩ ከቢድ ኣይትስቀልዎ ክብሪ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ይኹን ኣይትስቀልዎ እቲ መልእኽቲ እንታይ እዩ أي تزلا أيوه أنت لا تسألي خايو نحوكها نحفتها أنت تقبل لها تسأله لها مالتي سلزي كالتيف كاترو هو أبيت مرتين لالين دينا زين فلتهم دك عدنا زي كونو عليتنا زي كونو سيمبلي كالتيف كاسب كترخابين كتلالين تخيلها تقارب تخيلها نعنا إيش هنستات بال تخيلها بقى أي تفعلت بعدين تفعلت قله سؤال لو مبالغين كبيدي واقع يخفيلي مالتي كبرين قوي تأسوس كريستوس يهون هاليلويا سمك جاي بهير قدوسيو اوكي ابزق النيات زي نايم نتاي غزي واب شودن لومد بحال زلوم ادفنت مش دون ناي ادفنت بحال شمعة زبرهلو سنبت 4 سنابتين حري 4 سنابتي زين سنابت زين انتين نذكرهم ترالنا اتي مسواتي قويتا يسوس كريستوس امين ناي صومن ناي صلوتن غزي تربع معلت صومو نعو نمزكاري مالتي اوكي ازي اذا اكل واغا زخفله يسوس كريستوس ايو زسقل حجي اتا مسقال اتا ناب يروساليم زمصلا اذا ادفنت مسحلفه ناي هوساينا غيزلو ناي يسوس كريستوس انقع دحن مصخا الوم زتقبلوا ناب يروساليم ازوم معرباويان كم لمد طراي زيكونه مسرتو مبغسيو صبو حساب صبو لبي صبو امنات سلازي نوبرهم نزي زخفله يغويتا يسوس كريستوس برغس كم تنسوم هوساينا يلوم سقلو كوم زيكونس ناي بحقي نغوسنا ايو يلوم زقبلوا حزبيم مالتيو كبرين غويتا يسوس كريستوس يهون زوم سبات زيام جن هوساينا علل يلوم زقبلوا ني حمشت معلت فللي سقلو يلوم حجر ملتي اب حنت ختمه بقى هوساينا يلوم أمولا حجر جن يسوس ود داويد كسكال عزيزهم كبري نقولتها يسوس كريستوس يهون سمك جاي بهير هياوي هاليلويا وانجيل يوحنس معرف شدشته قدر 10 حمشته كان رينا كبر سب كني معلتي لنا بروخات هوساينا كسب سؤاله حمشة معلتي هوساينا يلوم يروساليم كتوون كلو انت امجيرم كداونتم كالخه كاب اغراب داغيرم چنفر چنفيرم يودقون يرم كابي ناب يروساليم نغقبلو نملت واتما اوكي كبرين جابير يون اب حمشة معلتي اتي زت چنفر زقورصو چنفر اقصلتو أين قصن بروخات كين قصن سؤال له تبايلو زنبرنا ركب مسحواتنا أن الرخبو زنبرنا تي نخدو نبرنا أب رأسنا رأي يكونن أب كبابين أدم ما تسندو الله وا أتتاوري دوم داني يحواد دينا ورن دازيوم صبو دينا وران زين كوي هاتبال نحن مش معلتن ده وا
ሆሳዕና ክትበሃል ከለኻ ብሓደ ክትከይድ ሓደ ዓይነት ክዳን ክትክደን ሻሂ ክትሰትይ ከለኻ መደብ ክትገብር ከለኻ ይርኢኻ እሞኒ ኣይፀናሕካን እየ ታስቆሎ ትብል ኣብ ሓፃርካ ቀልጢፋ ከዓ መፅያ ዋ እንታይ ዳ ወሪዶን እሳ ኣብ ኩሉ ናታ ናይ ሓጎስ ናይ ሴረሞኒ ግዜታት እትርከብ ነይራ ሎሚ ግን የላን ኣብቲ ዝሓለፈ ይነበረትና ሕጂ ኸ የላን ኣብዚ መፅእ ኸ የላን ገለስ ኮይነን ኣለዋ ክብርን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ይኹን ሃሌሉያ እሺ ኢየሱስ ድማ መፂኦም መንዚዖም ከንግስዎ ከም ዝደለዩ ፈሊጡ ከም በሓድሽ በይኑ ናብ ከረን ኣግለሰ ምስ መሰየ ደቀ መዛሙርቱ ናብ ባሕሪ ወረዱ መን እዮም እዚኦም እቶም ሆሳዕና ዝብሉ ዘለዉ ናይ ብሓቂ ሽግር ነይሮም በቃ ከንግስዎ ይደልዩ ኣለዉ ሓራ ክገብሮም ይደልዩ ኣለዉ ስም እግዚአብሔር ቅዱስ እዩ ሃሌሉያ ስለዚ ብሩኻት ኣሕዋተይ ጭቡጥ መልእኽቲ ናይዚ ሓሳብ እዚ እንታይ እንተዳእልና ንሕና ሆሳዕና እንብሎም ኣሕዋትን ኣሓትን ኣለውና ነዚ ሆሳዕና ዝብል ኣዝዩ ጥቡቕ ዝምድና ምእንቲ ክህልዎ እቲ ዝተሰቕለ ኢየሱስ ክርስቶስ ንዕኦም መይትሎም ንሶም ተሰቒሎም እዮም ስቕለቶም ተሰቒሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እዚ ዝተሰቐለ ኢየሱስ ክርስቶስ ስቕለቶም ስቕለትካን የተሰቒሉ ስለዚ ክፉኦምሲ ወሲድዎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ድኻሞም ወሲድዎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ድኻምኪ ከም ዝወሰደ ማለት እዩ ከምቲ ንዕኡ ከምቲ ንዓኣ ገለ ርኢና እቲ ንፅበዮ ነገር ምስ ጎደለና ንረሕቆ ዘለና ንዓኻ ድማ ከምኡ ጎደሎ ኣለካ ትጎድሎም ኣለኻ ንስኻ ምጉዳልካ ጥራይሲ እንታይ ይኸውን ኣሎ እቲ ርክብካ ይፈርስ ኣሎ ስቕሎ ኣይንግበሮ ርክብና ኣዚና ንቃረብ ክብል ከለኹ ከምዚ እንታይ እዩ ኩሉ ግዜ ንባፃፃሕ بحد تايو شاهين استي قل كم مالت هيكونن انتي دا اين صالا ايو اين تاهم نحدنا اين تفايو نحونا اين تفاينا حفتنا انتي دا يقول لك انتي دا يقول لك حوي حفتي مبالسي كسارا يقولنا حوي كابا يبلص بولو اندي تصحف مشو كبرين قويت يسوع كريستوس يون سلازي امونغنا زلو مئكاب زيكونه حدنت زخونلو منجدي إنا كنناد زلنا كبرين قويت يسوع كريستوس يون أوكي وانجيل ماتيوس معرف أسران شوعتن ندعينا لنا نتي حجي كنجسوا دليل مالون قويت يسوع كريستوس لنا مش له حكيدو يسوع كريستوس نجوس هيكونن نجوسهم بيلاطوس يو نزي بيلاطوس نزي نجوس زخونة من تخاليوه نتايلهم منزعهم كنجسوا خمس دليل ورينا لنا أوكي هراي اتحات اتقبلني يا زبال كأ منيو بربانيو كبرين قويت يسوع كريستوس يون ماتيوس 10 شوعتن كوزرع 10 هاليلويا وتم ليك أونتي كهناتن عبيتن نتم أكبات حزبي نبربان اوكي وتم ليك أونتي كهناتن عبيتن نتم أكبات حزبي نبربان كل منولو يسوس جنا قتل حراي أبلوه زوم حزب زيهم نبربان ظلم لولو زلوا بربان حرام انت تخون زي كونه سني يسوس حات من تخوني يسوس من تخسك عليه ظلمون زلوا ماشي عسران اوكي وتم ليك أونتين كهناتن عبيتن نتم أكبات حزبي نبربان كل منولو يسوس جنا قتل حراي أبلوه اتشم مالت تنقص كاب كلتي أمسي نمنك فتح لكم تدليو إلو ملا سلام نساتهم نبربان بلو بيلاطوس امبارسي نتي كريستوس زبها ليسوس انتاي قبرو بلوم كلهم يسأل بلو اتيشم انتاي كفو قبره بلوم نساتهم جنا يسأل النابلو مجدار أبزحو كبرين قويت يسوس كريستوس يهون سلازي ينقس إلهم كنقسوا خمس دليو يسأل إلهم كأكسؤلو ودليو مالو نتنقص عليهم كنقسوا زدليو نتحات حراقيرهم دماني تاي قبرو ودليو مالو
ሓጥእ ክገብርዎ ደልዮም ኣለዉ ኢየሱስ ክርስቶስ ወዲ ኣምላኽ እዩ ስለዚ ልብና ዝኸፈትናሉ ሓውን ሓፍትን እንተዳ ንጉስ ጌርና ተቐቢልና ያለና ማለት ከም ሓዊ ከም ሓፍቲ ጌርና እንተዳ ተቐቢልናዮም እሲ ከም በርባን ጌርና ከዓ ኣይንስከሎም ክብሪ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ይኹን ሃሌሉያ እዚ ሽግር እዚ ኣብ ብዙሓት እዩ ነይሩ ወዲ ሓሳበይ እግዚአብሔር ይባርኩም እዚ ሽግር እዚ ኣብ ብዙሓት ነይሩ እዚ ሆሳዕናን ስቆሎን ዝብል ንኣብነት ወንጌል ዮሐንስ ምዕራፍ 1 ቁጥሪ 29 ንሞራኤለይ ዘሪኢት ሓዊ ዮሐንስ መጥምቕ እንታይ ኢሉሎ እንሆ ሓጢአት ዓለም ዘርሕቕ ግንሸል ኣምላኽ ኢሉ ዮሐንስ 1 ቁጥሪ 29 ሓቂዶ ንጽባሕቲ ዮሐንስ ንየሱስ ናብኡ ክመጽእ ከሎ ረአየ እሞ እንሆ ሓጢአት ዓለም ዘርሕቕ ግንሸል ኣምላኽ በለ እቲ ብዛዕብኡ ኦኬ ንሳይ ደለ እንሆ ሓጢአት ዓለም ዘርሕቕ ግንሸል ረአዩ ከመይ ዝበለ ምግላጽ ዘለዎ ሰብኣይ ነይሩ ዮሐንስ ሓጢአት ዓለም ዘርሕቕ ግንሸል ንመን እዩ ንየሱስ ክርስቶስ ማዕሪኡ ትጽቢት ከዓ ኣለዎ እዩ ከምቲ ሆሳዕና ዝበሉ ከምኡ ዓይነት ትጽቢት ድማ ነይርዎ እዩ ኢየሱስ ክርስቶስ ወዲ ኣምላኽ እዩ ወንጌል ሉቃስ ምዕራፍ 7 ቁጥሪ 28 ከነንብቦ ኢና ኣብ ብዙሓት ዝነበረ ሽግር ምዃኑ እዩ ስም እግዚአብሔር ቅዱስ እዩ ወንጌል ሉቃስ ምዕራፍ 7 ቁጥሪ 20 እቶም ሰባት ኣብ ኢየሱስ ምስ በጽሑ ከዓ ዮሐንስ መጥምቕ እቲ ዝመጽእ ሲ ንስኻ ዲኻ ወይስ ካልእ ክንጽበ ኢና ኢሉ ናባኻ ልኢኹና ባዕሉ ብዘይልኡኽ ከይለኣኸ ከይተለኣኸ እንታይ ኢሉ እንሆ ሓጢአት ዓለም ዘርሕቕ ግንሸል ኢሉ እዚ ብሩኽ ናይ ኣምላኽ ሰብ እንድዩ እዚኣ በርኽቲ እንድያ እዚኣ ሓፍቲ እዚ ሓዊ እንብሎ ሽዑ ተደናጊሩ ምእሳሩ ሲ ከመይ ዳኣዩ እሞ ዳኣኒ እሞ ተደናጊረ ኣለኹ እስኪ ሕተትዎ ንስኻ ዲኻ ክትመጽእ ዘለካ ንሱ ዲ ክመጽእ ዘለዎ ወላስ ካልእ ኢሉ ክብሪ እግዚአብሔር ይኹን ሕቶ ፈጢር ኢልካ ድሎ እምበር ዶ እዛ ጓልሲ ጥዒት እያ እምበር ናይ ብሓቂ ድሒን እዩ ኖ ናትካ ጉዳይ ኣይኮነን በቃ እግዚአብሔር ሓዊ ሂብካ ኣሎ ሓፍቲ ሂብካ ኣሎ ኦኬ በቃ ከም ዘለዎ ተቐበሎ ድኻሙ ሕማሙ ዘይምጥዓዩ ገለ ኩሉ እዚ እግዚአብሔርን ንሱን እዮም ዘለዎ ማለት እዩ ክኢልካ ጽልየሉ ተሓልየሉ ተርእዮ ፍቕርኻ that's it እዚ ናትና ጻውዒት ክብሪ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ይኹን ስለዚ ንሓውኻ መስቃል ጌጋ እዩ ናይ መወዳእታ ጥቕስና ገላትያ ምዕራፍ 5 ሃሌሉያ ስለዚ ሆሳዕና ዝብሉ ዘለዎ ምድራዊ ሓላፊ ነገር ስለ ዝረኣዩን ስለ ዝደለዩን እዮም ክብሪ ንእግዚአብሔር ይኹን ሰማያዊ ነገር ትጽቢት ኣይነበሮምን ገላትያ ምዕራፍ 5 ቁጥሪ 24 ሃሌሉያ ምዕራፍ 5 ቁጥሪ 24 ክሳብ 26 ክንርኢና እቶም ናይ ክርስቶስ ዘበሉ ከዓ ነቲ ስግኦም ምስ ናይ ፍትወቱን ትምኒቱን ስቂሎምዎ እዮም መን ናይ ክርስቶስ ኣነ ናይ ክርስቶስ እየ ክብሉ ክብሪ እግዚአብሔር ይኹን እንታይ ገይሮም ንስግኦም በቃ ምስ ናይ ድሌቱ ምስ ናይ ፍትወቱ ስቂሎምዎ እዮም ህይወት መንፈስ እንተሃልያትናስ መንፈስ ከዓ ንመላለስ ኢሉ ክብሪ እግዚአብሔር ይኹን ስለዚ ናይ ክርስቶስ ስጋ እንታይ ይደሊ ሰማያዊ ነገር ያ ኣይፋሉን እንታይ ዳኣኒ ምድራዊ ነገር ፍትወት ከኒ ትምኒት ከንታይ እዩ እንታይ ዳኣልና ምድራዊ ነገር ስለዚ ነዚ ነገር እዚ በቃ ንክርስቶስ መይተየ ማለት እዩ ተሰቂለ እዚ ነገር እዚ የለን ንሱ ይሓልየልኩም ኢሉ ካብ ሰብ ትጽበዮ ነገር ሓልዮት እግዚአብሔር ይበዝሕን ይበልጽን እቲ ካብ ሰብ ትጽበዮ ነገር እንተዘይረኸብካዮ ሲ እንታይ እዩ ንዑ ስቆሎ ይትበል ፍትወትካ ድሌትካ ትምኒትካ ሲ ስቂልካ በቃ ናይ ክርስቶስ ኢኻ ንስኻ ስለዚ ንዕዋፍ ሰማይ ጠምቱ ኢሉ ንሰትን ኣይዘርአ ኣይዓጽዳ ኦኬ
بزعبا ولاد كزارب كله ولادين كأني أنت واي ولاديو ولادو زي إنك أحون تلمونس نقرع ويك أتمنزه بيله نسخاتكم كخفات كنسهم ولادكم تصبوا من قار كفلتكم أتناي سما يبهم كده أيلو كندي أبزحوا صبوا زي قبرنكم ويك أبزح منفس بكم إلو كبرين قوي تاسوس كريستوسيون سلزي بروحاتي حواتي ملأختنا لمن تايو نحونا هوسائنا إلنا أو نأملاخ سب أو برختي بروخ نبلا نبرناسي لبنا أي تحس دلايهن بقى دلايو سنفنو حمو أنت خيلنا خمزولكم نسأل له سنيفو هو أنت خد قبر تخل نمتى اللي بخات قولوا ولا حنتي بقى كيلنا نسأل له سلازي نحوها أي تدفعيو أي تدفئية كبرين جابير يقول جابير برخب لكم تسقى بزحلكم نلوم ما عندي بزها أهلناي جابير كم زفقدو عدلنا قات عمنا استرخب دماني كسالن رخبينا مالتي سمي جابير يبارخ هاليلويا اسكي حبيرنا هنصلينا مزريت حونا غزينا خيدلو هاليلويا بزي منفس كاي بالليل كأمانك كاتبعت زهر حوي منفس قدوس وشتي كاسلو تي خبر منفسك ونندو هللويا يسوع كريستوس قويتاي بزي منفس كاي بالليل كأمانك كاتبعت زهر حوي منفس قدوس وشتي كاسلو بيتاي بارخ እግዚአብሔር ስለ ቃሉ ስሙ ብሩክ ይሁን ሃሌሉያ አይ ከም እግዚአብሔር ዝበለ መንዩ አይ ከም እግዚአብሔር ዝበለ ሐሳብ ዝበለ ናይ ውሽጢ ዝረዳ ተረዲኡ ድማ ሽግርካ ዝፈትህ ሐሳብ ዝበለ ሽግር ዝረዳ ተረዲኡ ድማ ሽግርካ ዝፈትህ አይ ከም እግዚአብሔር ዝበለ መንዩ አይ ከም አምላኸይ ዝበለ መንዩ እንደ እግዚአብሔር ያለ እንደ አምላኬ ያለ እደነቃለሁ በምድር ስለሌለ እንደ እግዚአብሔር ያለ እንደ አምላኬ ያለ እደነቃለሁ በምድር ስለሌለ እንደ እግዚአብሔር
እንዳምላኬ እደነቃለሁ በምድር ስለሌለ እደነቃለሁ እኔ እደነቃለሁ እደነቃለሁ እኔ ስገረማለሁ እኔ እገረማለሁ እንደ እግዚአብሔር ያለ እንደ አምላኬ ያለ እደነቃለሁ በምድር ስለሌለ እንደ እግዚአብሔር ያለ እንደ አባቴ ያለ እደነቃለሁ በምድር ስለሌለ ኢየሱስ ኢየሱስ የምለው የጥያቄን መልስ የሆነው ረፈበት ምወደው እፎይ የምልበት እሱ ነው ኢየሱስ ኢየሱስ የምለው የጥያቄን መልስ የሆነው ልቤን ያረፈበት ምወደው እፎይ የምልበት እሱ ነው ኢየሱስ ኢየሱስ የምለው የጥያቄን መልስ የሆነው ልቤን ያረፈበት ምወደው እፎይ የምል እሱ ነው ኢየሱስ ኢየሱስ የምለው የጥያቄን መልስ የሆነው እፎይ የምል ምወደው እፎይ የምል እሱ ነው ኢየሱስ ኢየሱስ የምለው የጥያቄን መልስ የሆነው ልቤን ያረፈበት ምወደው እፎይ የምልበት እሱ ነው ኢየሱስ ኢየሱስ የምለው የጥያቄን መልስ የሆነው ልቤን ያረፈበት ምወደው እፎይ የምል እሱ ነው ኢየሱስ እርስ ኢየሱስ በሉት ሃሌሉያ ኢየሱስ ታካንቴ ፕሮፋሶ ኢየሱስ ሃሌሉያ ናይ ልበይ ዕረፍት ኢየሱስ ከበሉ ዕረፍት ልበይ ኢየሱስ ዕረፍት ልበይ ኢየሱስ ዕረፍት ልበይ ኢየሱስ ከዕረፍት ልብ በልዋ ዕረፍት ልቢ ህጋበት ህይወት ሓጎስ ጽጋብ ምሉእ ሓርነት ኣባኻዩ ዘሎ ንስኻ ኢኻ ምንጩ ስለዝውን ልበይ ንዓኻ መሪቱ ስለዝውን ልበይ ንዓኻ መሪቱ ኣቶ ምትት
سعرو صار زخبدكم نبي مونعو أنا خعرفكم الكاتسوعك عني نبا خامتي ينبر اللخو سلام كاملي ينبر اللخو سلام كاملي يسوس عرفتي خا يسوس سلامي خا يسوس كسانتي خا يسوس هللويا بين يسوس خلينا حيس قبل املاح بارخ بلو خبرني يسوس بين خلي خبلو نسغاي خا منچ سلام نسغاي خا منچ عرفتي نسغاي خا منچ حغوس نسغاي خا منچ كسانت هللويا يمان صقام ولا حدا تزيله نسغا كن الله خاس قبلو ارا الله خبلو املاح بارخ الله خا يسوس بيمان يلن بصقام يلن بارميت يلن بدحريت يلن يسوس كن الله خبلو هللويا أخولي خا يسوس أمين دبرخات أرى أخولي يسوس أرى أخولي يسوس أمين دخوم ديم يلوم تم حواريات كوتاي لما افتخرن تخبري مسرايو تملوات مسرايو انت هاي لهم شعسي ها نعخا نمن إلياس كمو خا نمن نوسي انت هنسرح سلسة داس كنسرح لهم زي أبير كنت هاي لخاف سماي نو إلو بين يسوس أخوليو أنت بين يسوس خليل بين يسوس خليل يا مهملك بارخ بين يسوس هللويا مساعد لنيو أنا ساعد لنيو يسوس بينه خليل أنت يسوس بينه خليل اسكي يسوس بينه خليل بلو تزمرت أن يسوس بينه خليل تتصوع أن يسوس بينه خليل نسبينه منش سلاميو نسبينه منش عرفتيو نسبينه منش حقوسيو آمين هاللويا كلهم من دحريت تتملسو نيمان تقام تلاقسو بتي حيل زهبني يسوس نفسي جن غير ميتقسكي كلهم من دحريت تتملسو نيمان تقام تلاقسو بتي حيل زهبني يسوس نفسي جن غير ميتقسكي أنا نبيتين جينا نعخاخي نقلقلينا اسكب حبر أنا نبيتين جينا نعخاخي نقلقلينا اسكب حبر كزمرين عمين نبرخات ينجينا نعخاخي نقلقلينا حزوهم بيتكم عمين نبرخات حزو أنا بيتين بلا أروجو أملاخ بارخ كبرنا أملاخ أخون نوصل كبرنا أملاخ أخون سبعي ولدي ذكي نبري حدري كلنا يسوس بلا أملاخ بارخ أنا بيتين جينا نعخاخي نقلقلينا ينجينا نعخاخي نقلقلينا أنا ينجينا نعخاخي نقلقلينا كلهم ندحري تتملسو نيمان تقام تلاقسو بتي حيل زهبني يسوس نفسي جن غير ميتقسكي أنا نبيتين جينا نعخاخي نقلقلينا أنا نبيتين جينا نعخاخي نقلقلينا أنا نبيتين جينا
نعخاخ نقلقلينا زلا عالم ربيحي هيوتي كابزتفي ما انت غرخبا مريتي هيوتي سليخا كسوي انا نبيتين جينا نعخاخ نقلقلينا انا نبيتين جينا نعخاخ نقلقلينا وسيني بملو لبي بغلو نفسي فغريك قلتلون يسوسي وسيني عبزر أوس عدميك قلقلني يسوس بغل عقمي وسيني بملو لبي بغلو نفسي فغريك قلتلون يسوسي وسيني عبزر أوس عدميك قلقلني يسوس بغل عقمي أنا نتين جينا نعخاخين قلقلينا أنا نتين جينا نعخاخين قلقلينا يسوس بيتايم أنا نتين جينا اسكبلو أمين دبروخات اسكب بقيتها بيسوس سمر أنا نبيتين نكزيابير كان قلقلينا أنا نبيتين بلا نكزيابير كان قلقلينا أمين دبروخات إدني تتعايزنا أنا نبيتين أنا انتزلنن نكزيابير كنا قلقل إنا أبيتي طيوت أي ملخنيو أبيتي داقون أي ملخنيو أبيتي تبوت كزيابير كسلطني والعملخ بارخ هلالويا أبيتي تبوت كزيابير السلطن داقون كسبري والعملخ بارخ داقون كودري والعملخ بارخ أنا نبيتين نكزيابيرين هنا قلقل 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 هلالويا أنا نبيتين نكزيابيرين هنا قلقل صار بيتي سفاي بلون ديبلوس بيتي سفاي بلون صحفي نديبلوس سفاي تابو هلالويا نديبلوس سفاي أيوة بيتي سفاي بلون أبناء سفاي بلون أولاد سفاي بلون أبناء سفاي بلون نقول كل نكزيابيري زقلقل أنا بيتين نكزيابيرين أنا قلقل هلالويا وسينا الله بالأملاخ بارخ إلى ياسو نمان كم تقلقلوا نسخاتكم لو محريو أنا بيتين جنا هلالويا كبرنا أملاخ يخون زرعنا يخن عصدينا أنت أمين زرعنا يخن عصدينا زرعنا يخن عصدينا أنا بيتين جنا تتهيزنا نكزيابير كنا قلقلينا تتهيزنا نكزيابير كنا قلقلينا Praise God. موتني وتنا بسلطان ملحسيلو. أمين دبرخات. ودا يتفني بل. قالي يتفني. بيتها يتفني. أنا بيتين. نكزيابيرين أنا قلقل. نكزيابيرين أنا قلقل. أمين دبرخات. حلاوين أسكبلو. حلاوين بلو. أي تخسني. أي دكسني. أمين دبرخات. تنا عايز حلو بلو. تنا عايز حلو بلو. أي تخسني. أي دكسني. كبرنا أملاخ يخون سكن إجابير كنا مسكونينا إجابير بيتنا تحلوا أصله زل خاتم مسكن أبزريا بيتنا أبزريا دكنا أبزريا ولدنا أبزريا نجرنا أصله زل خاتم مسكن إجابير تبارخ إجابير تبارخ إجابير تبارخ إجابير تبارخ حلاوة خازل عالمي إجابير كثر خازل عالمي إجابير كول خازل عالمي إجابير منبرينا خ إجابير يسوع كريستوس قويتاي أزم سنة ملخ أملاخ أمون أملاخ يسوع كريستوس قويتاي تبزن أوجه كوميك زيابير يسوع كريستوس قويتاي تحلف قدام عبزي برنامج نيرنا برنامج سلزنا برنا أنا كجيشاي كألكون مش يوتام سبورت فوتبول سلزنا برنا برحقبته أبز برنامج جنير خبرني يسوع كريستوس يقول ده حركة تخلو جن نمشيت ندمج بتعامل خبيد النوشتاي بتعامل ببعلت بزعبو بتعامل سلزقة بدني تصلني هرب وشتاي بتعامل تصلني هرب بتعامل تصلني هرب وشتاي بتعامل أجي خبيت نجار نيرو مال التليفون خاجري فوق هيدا سلزنا بره تحريجن شعو أبتي مشيت ندمج قلو بتقاسان دي كان مسوتحو كبير زخون حدا قاتي موم
المس مكينة شتتيلا خاب ترجع وتيا حدا 100 متر دخون خيدا دحراب كبيت دنقولا تقاجع تا مكينة عنونو ويلا جن نساتهم جن بتأمرات تريفو يسوع كريستوس قويدا تا مكينة سي عنيا حدا تسلا مكينة سبيشال مكينة حدا سيا جن تا مكينة سي معطوعة سيرت حدا بتتدربي أب كبيد نجار كاليت مكينة دحري أمج أو كومو سلسة جزية تجمعتي له جن يجزيابير أتحلاوينا أيدك سنيو أتحلاوينا أيتقسنيو حدا ناتوم تاير بحال بريلني بتعمل كاتاستروفي نيريلني كابو سب كترفسي it was a miracle لني yes it was a miracle كسمع خلقه أي كالكون بنبعت وش تدفاني رديت እግዚአብሔር حلوا እግዚአብሔር ሙስነት እግዚአብሔር አሜን ደብሩኻት እግዚአብሔር ከለለናዩ እግዚአብሔር ቀጥረናዩ እግዚአብሔር ይحلውናል እግዚአብሔር ይከናኸነናል በቃ ክብርን አምላክ ይሁን ምንም ነገር ከይኮነ አንተ ነገር ከይኮነ ወላቶም እምብላንስ ገለክስታይ ዝኾንሲ በተመማንሲ ነው ደሃኒኻ ገለ ነገር ይበልካ እንዳበሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ حلاዊና ይታኸስኒ እግዚአብሔር መንበሪናዩ አሜን ደብሩኻት እግዚአብሔር ከለላናዩ እግዚአብሔር ቀጽረናዩ በቅና አብ ሐለው አምላክ አለው በቅና አብ ቀጽር አምላክ አለው እግዚአብሔር ይስውረናል እግዚአብሔር ይኸልለናል ስጋት ልብናን ፍርሃት ልብናን እግዚአብሔር ሪእወሎ እግዚአብሔር ሐሊፈወሎ እግዚአብሔር ቀድመወሎ አሜን ደብሩኻት እተከይ አይረኽቦም ይስከበሉ እተኸፉ አይረኽቦም ይስከበሉ እተጠፋት አይረኽቦም ይበሉ እተድረግ አይረኽቦም ይበሉ እተኸፋት አይረኽቦም ይበሉ እተነውሪ እግዚአብሔር ይቀጽረም አለ እግዚአብሔር ይኸልለም አለ እግዚአብሔር ይኸልለም አለ ደቀና ቢድ እግዚአብሔር እምብለይ እስከበሎ ሰይጣን ሐሳዊ አሜን ደብሩኻት ሰይጣን ሐሳዊው ደቀና